ہمارے ٹیلنٹ ہے، اگر یہ کسی کمپنی کے ساتھ جو ہے ان کی انوینشنز جو ہیں تھوڑا بہت اگر کر لیں۔ اس میں آ جائیں گے۔ وزیر اعلیٰ آ جائیں گے۔ وزیر اعلیٰ کے پروگرام میں سب کریں گے ہی۔ وہ دیکھیں گے۔ دنیا خوشی، وتی زہرا خوشی۔ جشن اینو زیبا، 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 دا جشن قلات زیبا، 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 دا جشن قلات زیبا۔ قلات کے مختلف اسکولوں کے طلباء قلات پولیس بینڈ کے ساتھ سلامی کے چبوترے کی جانب رواں دواں ہیں اور ان کے اساتذہ، ان کے آفیسر قابل تعریف اور مبارکباد کے لائق ہے۔ ہندا قلات آن ہندا نما ٹیلنٹ مون آ بریک، نم فٹبال مرے، کرکٹ مرے، نشانہ بازی مرے یا ایتھلیٹکس نا ہر گیم اس مرے، ہنداکا انشاءاللہ نم پیش تمرے اور اسہ دے اس تینا صوبہ نا اور تینا ملک ئنا نم انشاءاللہ نمائندگی ءِ کرورے۔ اور قلات نا مخلوق کن، قلات نا مخلوق کن دنکہ نا مالو نن پاریسن، دا جشن نن سالانہ انشاءاللہ دانا انعقاد ءِ کین۔